ادا ہمے سکین و دلبڈی انت کہ مردم پنڈگا، گدائی و پنڈگا عادت مکننت۔ گڑا چے بکننت؟ چے بورنت؟ چہ کجا بیارنت؟ دیمتر حدیثانی تہا ما و شمارا بے دروریں رہشونی رسیت۔ چیا کہ بحث و بیان زکات و صدقہ و خیراتانی۔ روایت تہا ما شما گندیں، سیدنا ابی سعید خدری رضی اللہ عنہ فرمان کن کہ ان ناسا من الانصار سألوا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاعطاهم۔ چہ انصار بزرگواراں لہتے مردم اہت اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمت لوٹتش وتی گزران واسطہ۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ نعمت ہستان، مارا بدے۔ و اے ہما دور و زمانگ اتن کہ چیزے ہستت، بیت المالے ہستت، مسلمانانی مدد و نصرت ہستت، جنگ و فتوحاتانی ثمرہ و چیز ہستت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دستا ہستت کہ مردمان چہ آئی لوٹت۔ اے انصاری اہتنت اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمت و عرضش کو، فاعطاهم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم آیانا چہ وتی اللہ داتگیں داد بخشیں کمال و کرامتاں آیانا دات۔ آیانش زرت و تحویلش گپت، ثم سألوه، گوشت، یا رسول اللہ، مارا انگہ بدے۔ لوٹوک عجیبیں لوٹوک اتاں۔ جان کاہل و کاردزیں تبے مردم نہ اتاں۔ گیشتر کہ کارش گٹ بوت، گڑا اہتاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمتا، یا پہ ہمے شرط و نیتے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم داد برکت داریں دادے، مئے زندگی کہ مئے اولادے، مئے لوگے خرچ و درچ و ورد و وراکا کیتے، برکتیں چیز۔